السلام علیکم ٹائم لائن چینل میں آپ سب دوستوں کو خوش آمدید۔ تو آئیے ہم سب مل کر حضرت کا یہ بیان سنتے ہیں۔ سید الرسل و خاتم الانبیاء محمد المصطفیٰ والا آلہ المجتبیٰ، اما بعد أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن الحكيم والفرقان القديم، ونعوذ بالله من الشيطان الرجيم، سبحان الله، بسم الله الرحمن الرحيم، إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة، يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون، وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن، ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به، ذلك هو الفوز العظيم، التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله، فبشر المؤمنين. قال النبي صلى الله عليه وسلم: من قتل مظلوما فهو شهيد. صدق الله مولانا العظيم وصدقنا رسول النبي الصادق الوعد الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. آمنت بالله الحمد لله رب العالمين، نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں، قاتل لین مسپتا خنجر کے وار میں، لیکن حسین محب تھے در شوق یار میں، آواز دردناک سے کہتے تھے شاہدین ایاک نعبد و ایاک نستعین۔ درود شریف۔ صاحب صدر گرامی قدر، عزت ماں بفضیلت باپ مولانا بشیر احمد صاحب، خواجہ محمد اسماعیل صاحب، دیگر سامعین کرام، مشائخ اسلام، میرے واجب الاحترام بزرگوں، دوستوں، میری معززہ محترمہ ماما بہنوں، بیٹوں، عزیز بچوں،
جلسہ تبلیغی اصلاحی مذہب جلسہ ہے. تقریر میں تو پہلے ہو چکی ہے, تو صحیح گل ہی نہیں, حل چل ہو گل ہی تو آجا میرے کرنے پنجا میں جی گل ہی کر لین آپ تو تساں اٹھی ہو جاؤ, یکے اٹھی ہو جاؤ, مسجد کا در بند کر دو, خدا اپنی کتاب آسمان دے فرشتے اٹھن والے نہ وہ کتاب تاری محتاج ہے نہ کتاب والے تے محتاج ہیں. جے تساں غور نال سننے میں تھوڑی دیر ذکر خیر کرنے حضرت حسین دا میں یہ دسنے جو کون جو ان دا ماسر کون ہا, ان دا ابا کون ہا, ان دی ماں دا دادا کون ہا, ان دا نانا کون ہا, یہ سارا تذکرہ میں کر لے, تفصیل دا وقت نہیں, میں کر برائت گھن جلاؤں. البتہ اللہ نے توفیق بخشی تو نقشہ پیش کرے سا کہ اسلام دے علم بردار وفادار جانسار تیرے میرے سردار جنت دے حقدار کیویں اسلام دی خاطر اپنی جان قربان کر دے دیں. پہلے یہ دکھا وے دے جڑا طالب پڑھتے آوے ان کو یہ دکھا وے دے جو طالب کون ہے, وہ کہڑے مدرسے پڑھداری ہے, کتوں دا سند یافتا ہے, کتوں دا تربیت یافتا ہے, تعلیم یافتا ہے. حسین دا مدرسہ دیکھو, ایدا مدرس ہے محمد مصطفیٰ, ایدا والد علی المرتضیٰ, ایدی ماں ہے سیدات النساء فاطمہ الزہرا, ایدی نانی خدیجت الکبرا, ایدی ماں دا دادا رئیس الشہداء حضرت حمزہ, اتائے شہید کربلا. میں عرض پیا کرنا اے خاندان شروع کو مصائب نال ٹکر دے رہی ہے, اللہ دے دین دی خاطر انہیں پوری کوشش کیتی ہے. حضور سہی 13 سال پتھر جنگن حسنین دے نانا جان ہم جلے احد دا میدان ہے, حضرت حمزہ سہی دا وجود مشہور 14 ٹکڑے, جلے 14 ٹکڑے تھن حسنین کریم پیدا ہو چکے ہن. اچھا بولو, 14 ٹکڑے تھن حضرت دی شہادت دی خبر ملیے, بی بی زبیہ حضور دی پھپھی جان آئیے تے عرض کیتی اس سونا میرے بھرا دی شکل مبارک نکھاؤ. صحیح فرمائے میری پھپھی اماں بھرا دا لاکھا چاہی, باقی بچہ چاہے تیرے بھرا دا وجود مسعود 14 ٹکڑے ہو چکے, کچھ چنی دے پن کچھ ہار پوتے دشمن کتے پوئی دے پن, کلیجہ مبارک چھیج گے اماں والی اماں دی محبت والی اکھ مبارک نال جڑی نال دے سہاوی وہ اکھ مبارک کی نکل گئی ہے, کلیجہ مبارک چھیج گئے, پیر مبارک کٹیج گن. ہون جے کنا پھپھی تو چاہدی میں چرندا, کالے کپڑے نہ پاوی سینہ کو بھی نہ کری, والے وچ مٹی نہ میں تیرا بھرا دے کو دکھے نا, سیاں دیے پیرا دیے سیاں لکھاں بھرا قربان کرا تیرے فرمان, تو
نہ کالے کپڑے پہسان، نہ مٹیاں پہسان، نہ سینہ کو بھی کرے سا، پر میں کو اے دس میں کو ملنا چاہے۔ نبی فرمایا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ ذرا زور نال سبحان اللہ، جڑے بیٹھے ہوئے سبحان اللہ کو، جڑے اٹھی جو نہ آکھو زور نال، اے بال بیٹھے آدم تساں وڈے سبحان اللہ آکھو۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون۔ ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين۔ قرآن بنا دے رہے ہیں، جنہیں کو مزہ دے دے اوہے سبحان اللہ کو، باقی نہ آخو۔ وبشر الصابرين الذين اذا اصابتهم مصيبه قالوا انا لله وانا اليه راجعون اولئك عليهم صلوات من ربهم ورحمة واولئك هم المهتدون۔ فرمے دن ایمان والو، امداد منگو صبر نال تے نماز نال۔ اللہ فرمے دے میں صبر کرن والے دے رلے ہوما۔ بولے تے کہے دار ہن میں تیرے کول پچھدا، صبر والے دے رلے یا تھال تھال والے دے رلے؟ زور نال بولو، حسین صابر ہا کے کوئی نہ، حسین شاکر ہا کے کوئی نہ، حسین مواحد ہا کے کوئی نہ، حسین مجاہد ہا کے کوئی نہ، حسین شہید اپنے شہید ہا کے کوئی نہ۔ آپ حضور دا شہزادہ، نبی دے موڈھے مبارک دا سوار، سارے آپ کو جنتی جوانے دا سردار، رب نال پیار۔ اچا بولے تو قرآن تے کچھ سناوا، تھوڑا خیال ہوے تو میں کچھ دیر قرآن تے کچھ سناوا۔ مائی فرمے دیئے میرا بچہ میں کو مل سی کیا؟ حضور فرمائے اللہ تیرے رلے ہے صابرین دی جماعت کو خدا دی طرف خوشخبری ہے، پر میری اماں تیرا بھرا ٹکڑے تھی من دے بعد مردہ نہیں۔ بولے رکھ دے میرا بچہ کی فرمائے ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون۔ فرمایا جڑے اللہ دے راہ تے قتل کیتے ونجن، انہیں کو مردہ نہ آکھا ہے اور زندہ ہوں ان پر تری سمجھ نہیں، انہیں دی زندگی تو جی سمجھ نہیں آتی۔ بھی جاتے قرآن فرمے دے بسم اللہ الرحمن الرحیم لا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم
ألا خوف عليهم ولا هم يحزنون. کیا کیا رہے قرآن مزہ دے رہے وے یا کوئی نہ سنوارو خدا دا قرآن پیا دے دے اللہ دے راتے قتل کیتے ونجن انہیں کو مردہ نہ آکھو گمان ہی نہ کرو تہاڈے دل خیال ہی نہ آوے سید الکونین چاچے دے وجود مسعود دے ٹکڑے مبارک چوڑائیں آسمان دی طرف سر مبارک والے ٹکڑا مبارک کیتی کھڑن ایویں فرمیندن محمد دا ربا چاچے دا وجود مسعود ٹکڑے کرا سکدا تیری توحید شریک برداشت نہیں کر سکدا تیری توحید شریک نتھی ونڈے سا ایویں پھپھی جو رٹھے بھتریجے دے دندے مبارک نو خون دے فوارے جاری ہیں وقت پوچھس میرا پتر اے کیا تھے نبی فرمائے میری اماں میرا دند مبارک شہید تھی گئے آ فرمائے نے سارے لکھاں بھی راہ ہوئن قربان کر سکدی ہاں تیری تکلیف برداشت نہیں کر سکدی حضور فرمائے میری پھپھی اماں میں دکھ سکھ ونڈن والا چاچا دے تے اج میں محمد یتیم تھا اج میں کلہا تھیا کھڑا پتا وہ میں ہوں جوان دا ذکر پیا کرے نا جدے گواہ دے نکاح دے گواہ جدے پیو دا ابو بکر تے عمر جدے نکاح دے قاضی فاروق حسین دے قاضی علی دے نکاح دے گواہ اور اے تے کڑسی ونا جتھا نکاح وی علی دا اکو پیسہ وی غنی دا اے سنیا مطالعہ کر کے اے پتا ہی کون جوانے ایندا ماسر وی شہید ایندا ابا وی شہید اے خود ساری تربیت پہ ملدی ہے حسنین کریمین کو تربیت پہ ملدی ہے تربیت پہ ملدی ہے تربیت پہ ملدی ہے کیویں تربیت پہ ملدی ہے حضرت عثمان دی شہادت دا وقت ہے مدینے طیبہ اندر چالی دی پانی بند ہے ہائے ایمان نال آخ مظلومے دا امام ہے یا کوئی نا نیوے بولیں دے مدینے دا مظلوم دا مظلومے دا امام ہے یا کوئی نا خلیفہ ثالث ہے یا کوئی نا اشرہ مبشر تریجے نمبر دا صحابی ہے یا کوئی نا حسین دا ماسر ہے یا کوئی نا بی بی رقیہ ام کلثوم دا ور ہے یا کوئی نا پیغمبر دا داماد ہے یا کوئی نا ذنورین ہے یا کوئی نا جامع القرآن ہے یا کوئی نا سونا عثمان ہے یا کوئی نا کچھ بڑھ دکھا رہے سارے زور نال بولو اے مدینے طیبہ اندر بیٹھے تھے کون عثمان ہے جنہیں مسلمان کنے پانی کوئی نہا یہودے پانی کو روک دیتے انہیں کہ سارے خوہ تے پانی بھرن آوا ہے عثمان دے بیر روما دے پیسے مکاؤ انہیں کہتی کیویں پیسے مکاؤ آ کے یہودی کو آ کو پیسے دے دے ہیں انہیں کہ غنی آ مسلمان غریب پھر میں نے میں کس دا غنی بھرتے آیا میں ہی واسطے غنی آیا جتنا عمر کرے دے ونجن اوہے طرح دے دا ویسا انہیں زیوے ہزار درہم ملکی تے عثمان جلے خو گھن کھڑے مسلمانے خو دی کھٹائی کی تی ہے جڑا کھٹائی کی تی نے خو سارے عرب بھی تو کورا نکل پے وقت عثمان حیران تھی گئے سیاں ہون میری مجبوری ہے سرکار فرمائے عثمان آ تیرے پیسے جنے لگل یاد رگل وز پیالا مبارک چاوا نبی اپنے قطرات مقدسات جمع پہ فرمائے لواب مبارک دے فرمائے نے سٹ چا آدھے یا خوبت کڑائی ہے یا مدری دی لواب مبارک دے ستر نال مٹھائی گئی نیوے بولے دے زور نال بولو یا مدری دی لواب مبارک ستر نال مٹھائی ہے اللہ دے سارے یا سارے کھوئے کنو کارا یا سارے کھوئے کنو مٹا یا سارے کھوئے کنو لا جواب جیڑا کرے کو پانی پلے دا حکومتی نے پانی کوئی نہ دے دا والی قرآن کو نہ چھڑے دا
آکو درود ہی پر سنوے دا قرآن تے دیدہ ہی لے دا حدیث تے عملی کرے دا محمد دی شریعت کو نہ چھوڑے دا بدتے کو مٹے دا سنت تے جھنڈا لے دا توحید پھیلے دا آکو شرک کو ونے دا نیجا بولے دا سبحان اللہ نیجا میں بڑے کوشش کریا تے کو تفصیل سناوا علیہ دیکھو انہیں سارا کوشش کریا تے کو تفصیل سناوا کو تے بولے دا سارے میں ڈوڑے والی شہادت تے کو نہیں سناوی غور بولتا سارے میں تے کو جوان دا تذکرہ کرنے جدی خاطر ابو بکر اٹھی کر دے ہاں کیڑا جوان ہے حضرت ابو بکر اٹھی کر حضرت علی سنگار کرتے پترے کو انگل لئی اندن آخو اپنے مونجھے تے بھی لئی اندن غور بولو ਇਵੇਂ ਜਵਾਨ ਚਾਹੀ ਅੰਦਨ ਵੱਲ ਤੁਰੇ ਨੇ ਜਦਾਂ ਮੂੰਹੇ ਤੂੰ ਲਾਏ ਨੇ ਇਵੇਂ ਦੀਦ ਫਰਮਾਈ ਨੇ ਅਬੂ ਬਕਰ ਉੱਠਾ ਖੜੇ ਤੇ ਇਸਤਕਬਾਲ ਖੜਾ ਕਰੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸਈਆ ਉਮਰ ਰਸੀਦਾ ਬਰਗੁਜ਼ੀਦਾ ਪਸੰਦੀਦਾ ਭੇਜੇ ਹੋਏ ਹੋ ਜਾ ਨਸ਼ੀਨ ਰਸੂਲ ਖਲੀਫਾ ਬਿਲਾ ਫਸਲੋ ਰਸੂਲ ਦੇ ਹੁੰਦੇ ਇਮਾਮਤ ਦੇ ਹੱਕਦਾਰ ਹੋ ਸਾਥੀ ਰਫੀਕ ਗਾਰ ਹੋ ਸਾਥੀ ਸੈਯਦ ਲਬਰਾਰ ਹੋ ਐਸ਼ਾ ਦੇ ਰੋ ਮੁਹੰਮਦ ਮੁਹੰਮਦ ਦੇ ਸੁਸਰ ਰੋ ਆਖੋ ਸੀ ਕਦਰ ਰੋ ਰਾਜਦਾਰ ਪੈਗੰਬਰ ਰੋ ਰਸੂਲ ਦੇ ਜਾਨ ਚੀਲੋ ਚਾਵਣ ਵਾਲੇ ਰਹਿਮਤ ਆਲਮੀ ਹਲੋ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸਾਰੇ ਜਿਹੜੀ ਗਾਲ ਕੀਤੇ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਇਹ ਫਰਮਾਓ ਉੱਠੀ ਕਿਉਂ ਖੜੋ ਇਸਤਕਬਾਲ ਪਾਵੇ ਦਾ ਕਿਉਂ ਖੜੇ ਫਰਮੈਂਦੋ ਫਰਮੈਨ ਅਲੀਆ ਮੇਕੂ ਪਤਾ ਹੈ ਬਾਲ ਅਲੀ ਦੇ ਸ਼ਕਲ ਨਬੀ ਮੈਂ ਨਬੀ ਦੀ ਸ਼ਕਲ ਕਿਤੇ ਉੱਚਾ ਖੜਾ ਹਜ ਸਭ ਦੌਰ ਹੋ ਸੀ ਫਰਮੈਂਦਨ ਉੱਚਾ ਬੋਲੇਗਾ ਸਾਰਾ ਜ਼ਰਾ ਜ਼ੋਰ ਨਾਲ ਬੋਲ ਜ਼ਰਾ ਸ਼ੌਕ ਨਾਲ ਬੋਲ ਜ਼ਰਾ ਸ਼ੌਕ ਨਾਲ ਬੋਲ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦਨ ਦੋਨੇ ਰੱਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਦੀ ਅਦਾਲਤ ਏ ਜਿਹੜੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦਨ ਦਰਵਾਜ਼ਾ ਹਮ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬੰਦ ਏ ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨੇ ਉਮਰ ਵੀ ਆਏ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਇਬਨੇ ਅਲੀ ਵੀ ਆਏ ਜਿਹੜੇ ਇਹ ਦੁਹਾਈ ਫਿਰਾ ਆਏ ਹਮ ਕਲਾਸਨ ਹਮ ਸਬਕਨ ਹਮ ਦਰਸਨ ਹਮ ਮਸਲਕਨ ਹਮ ਮਜ਼ਹਬਨ ਹਮ ਅਕੀਦਾ ਹਨ ਅਲੇ ਦਰਵੇ ਸਾਰੇ ਜਿਹੜੇ ਇਵੇਂ ਹਨ ਪੇ ਜਵਾਨ ਆ ਤੇ ਦੁਹਾਈ ਬੈਰੀ ਹਨ ਬਾਰੂ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਆਏ ਬਜਾਏ ਪੁੱਤਰ ਦੇ ਭਾਕੁਲ ਪਾਵਣ ਦੇ ਹੁਸੈਨ ਕੋ ਭਾਕੁਲ ਪਾਤੇ ਨੇ ਬੋਲੋ ਸਾਰੇ ਝੋਲੀਏ ਚਾਤੇ ਨੇ ਮੱਥੇ ਮੁਬਾਰਕ ਕੋ ਚੁੰਮੇ ਨੇ ਫਰਮੈ ਨੇ ਹੁਸੈਨ ਤੂੰ ਜਵਾਨ ਤੇ ਕੁ ਸੁਮਦਾ ਦੇ ਦਮ ਰਸੂਲ ਕੋ ਚੁੰਮਦਾ ਦੇ ਦਮ ਆ ਫਰਮੈ ਨੇ ਚੌਥੀ ਦੇਰ ਥੀ ਗਈ ਮੇਰਾ ਬੱਚੜਾ ਆਏ ਹੋਏ ਬੋਲੋ ਬੋਲੋ ਚਾਹ ਚੌਥੀ ਦੇਰ ਥੀ ਗਈ ਸੋਨ ਵਾਲੀ ਬੋਲੇ ਸਾਰੇ ਚੌਖੀ ਦੇਰ ਥੀ ਗਈ ਮੇਰਾ ਬੱਚੜਾ ਆਏ ਹੋਏ ਤੇ ਕੁਛ ਚੌਖੀ ਦੇਰ ਥੀ ਗਈ ਏ ਚੌਖੀ ਦੇਰ ਥੀ ਗਈ ਸਹੀ ਬੜੀ ਦੇਰ ਥੀ ਗਈ ਪੁੱਤਰ ਆਇਆ ਜੋ ਹੈ ਇਹ ਫਰਮਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲ ਤੇ ਆਵੇ ਹਾਂ ਪਿਆ ਸਹੀ ਦਰਵਾਜ਼ਾ ਬੰਦਾ ਮੈਂ ਖਿਲਾਫ ਵਰਦੀ ਮੁਨਾਸਿਬ ਨਹੀਂ ਸਮਝੀ ਮੈਂ ਅੱਬੇ ਦੇ ਦੋਸਤ ਦਾ ਚਾਚੇ ਉਮਰ ਦੀ ਕਿਵੇਂ ਖਿਲਾਫ ਵਰਦੀ ਕਰਾਂ ਅਲੋ ਸਾਰੇ ਮੈਂ ਖਲੀਫਾ ਸਾਨੀ ਦੀ ਖਿਲਾਫ ਵਰਦੀ ਕਿਵੇਂ ਕਰਾਂ ਦਰਵਾਜ਼ਾ ਜੋ ਬੰਦਾ ਫਰਮਾਇਆ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨੇ ਉਮਰ ਕਿਤੇ ਬੰਦਨ ਹੁਸੈਨ ਇਬਨੇ ਅਲੀ ਕਿਤੇ ਕੀ ਹੈ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦਨ ਤੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖੁੱਲੇ ਰਹਿੰਦੇ ਉਚਾਰੀ ਫਿਰ ਬੋਲੇ ਸਾਰ ਇਹ ਮੁਹੱਬਤ ਦੇਖੋ ਤੇ ਉਲਫਤ ਦੇਖੋ ਆਪਸ ਦਾ ਪਿਆਰ ਦੇਖੋ ਬੋਲੋ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਹੁਣ ਜਿਹੜੇ ਇਹ ਸੱਜਣੇ ਦਾ ਪਿਆਰ ਹੁੰਦੇ ਜਾਂ ਦੁਸ਼ਮਣ ਨਾਲ ਪਿਆਰ ਹੁੰਦੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਏ ਮਾਲ ਤਕਸੀਮ ਪਿਆ ਥੀਂਦੇ ਪੁੱਤਰ ਕੋ 20 ਦਿਨਾਰ ਹੁਸੈਨ ਕੋ 200 ਦਿਨਾਰ ਉਹਨੇ ਪੁੱਛੇ ਸਹੀ ਹੈ ਕਿਆ ਕੀਤੇ ਵੇ ਪੁੱਤਰਾ ਦੇ ਅੱਬਾ ਮੇਰੇ ਕੋ ਕਿਆ ਦਿੱਤੇ ਫਰਮਾਏ ਨੇ ਪੁੱਤਰਾ ਪੱਤਾ ਕਹਿਣੀ ਵੀ ਤੂੰ ਕਿਹੜੀ ਸ਼ਹਿਰ ਜ਼ਿਆਦਾ ਹੀ ਉਹ ਆਖੇ ਸੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਖਲੀਫੇ ਦਾ ਪੁੱਤਰਾ ਫਰਮਾਏ ਨੇ ਹੁਸੈਨ ਵਾਂਗੂ ਤੂੰ ਨੀ ਵੀ ਅਲਾਉ ਤੇ ਦਾ ਸਾਰ ਹੁਸੈਨ ਦੀ ਅੰਮਾ ਵਾਂਗੂ ਤੇਰੀ ਅੰਮਾ ਨੀ ਹੁਸੈਨ ਦੇ ਬਾਬੇ ਵਾਂਗੂ ਤੇਰਾ ਬਾਬਾ ਨੀ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਨੇ ਵਾਂਗੂ ਤੇਰਾ ਨਾਨਾ ਨਹੀਂ ਅਲੇ ਤੇਰੀ ਵਿਸਾਰ ਇਹ ਵਿਦਾਰ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਦਾ ਪਿਓਏ ਹੁਕਮ ਨਬੀ ਫਰਮਾਇ ਲਾਹਮੋ ਕਾ ਲਾਹਮੀ ਜਿਸਮੋ ਕਾ ਜਿਸਮੀ ਤੇਰਾ ਖੂਨ ਮੇਰਾ ਖੂਨ ਸਾਰੇ ਤੇਰਾ ਜਿਸਮ ਮੇਰਾ ਜਿਸਮ ਵਾਹ ਲਿਆ ਵਾਹ ਫਰਮਾਇਆ ਮੇ ਕੋ ਇਵੇਂ ਅੱਲਾਹ ਨੇ ਅਤਾ ਕੀਤੇ ਜਿਵੇਂ ਮੂਸਾ ਕੋ ਫਿਰਾ ਹਾਰੂਨ ਅਤਾ ਕੀਤੇ ਮੇ ਕੋ ਫਿਰਾ ਲਈ ਅਤਾ ਕੀਤੇ ਮੈਂ ਨਬੀਏ ਦਾ ਸਰਦਾਰ ਹਾਂ ਤੂੰ ਵਲੀਏ ਦਾ ਸਰਦਾਰ ਹੀ
نہیں بولے سبحان اللہ نہیں بھی آدھے میں جیلے سبحان اللہ نہیں بھی آکھ سکتے ہوئے ہاتھ اٹھا ہوتا جیلے سبحان اللہ نہیں بھی بول سکتے ہاتھ اٹھا ہو چاہیے میں اللہ اٹھا سارے میں عرض پیا کرے نا اللہ راضی ہو بھی سلامت ہو بھی حضرت عثمان حضرت عثمان تکبیر اچھا زور نال بولو پر میں نے گا دیے ہیں زور نال دی میں بولیں دے گا دیے ہیں لہموں کا لہمی جسموں کا جسمی تیرا جسم میرا جسم تیرا خون میرا خون کیڑا لی جے خیبر دا کوٹ اکھڑن پے نو قلعے خیبر دے ہن زور نال بولے لاؤ نو قلعے خیبر دے ہن حضرت علی دی اکھ مبارک رخ دی کھڑی ہئی سہی فرمائے اٹھی خدا جھنڈا فتح دا تیرے کوٹ رکھے سہی میری اکھ رخ دی کھڑی ہے دوا کوئی نہیں فرمایا دوا میں محمد عطا کرے نا وسی کیا دوا دے دو آپ نے لوا مبارک دے قطرات مبارک سچن حضرت علی دے اللہ دی قسمیں اتنا اثر ہا میرے پاک محمد دی لوا مبارک آدھے وے دی گئی ہے ول زندگی تھی میرے اکھی لک جا کوئی نہ میرے اکھی کو درد کوئی نہ تھی نہا میرے اکھی دی بنائی ادے کنو تیز آئی آدھے یا نبی فرمے دا دے یا میں تلوار چیدا دیاں خیبر دے کوٹ اکھرے دا دیاں کفر کو ونے دا دیاں ایمان والے دا جھنڈا نیوے بولے دے زور نال بولو فرمایا میں ایمان والے دا جھنڈا لیندا گیاں کفر دے قلعے ترڑے دا گیاں اسلام دے قلعے پھڑے دا گیاں شیطان کو بھجے دا گیاں تے قرآن کو چھوڑے دا گیاں نبی دا ہر یار جو قرآن دا قاری ہا بولے دے قاری ہزار لیکن اے کون بیٹھے کون بیٹھے بولے جے نکاح پندا بھی ہا بی بی زہرا دا زور نال بولو سارے جدا نکاح بی بی زہرا دا بشیر پندا پیا اوے کھوٹ کنے پیسے کوئی نہ ہن بولے جے سارے کھوٹ کنے حق مہار دے پیسے کوئی نہ ہن گھوٹ ضلعہ وچے دا ودا آکو عثمان حیدر کو بولے دا ودا اللہ جی ویلے کھوٹ بولے دا ودا آکو عثمان بولے دا ودا کھوٹ زرہ بچے دا ودا حضرت عثمان ہی میں سجدے فرمائے علی نے اٹھائی ہاتھ مبارک پھیلے فرمائے نے کیا کرنے لئی سہی شادی میں کاندھے پچے دا ودا تے کسدے دا ودا زرہ بچے دا ودا نکاہ دا نسے دا ودا ابو بکر عمر کو گواہ بنے دا ودا نیوے بولو زور نال بولو سارے حضرت عثمان فرمیندن حیدارا صفدارا فاشر نرا فاتح خیبرا محمد دا برادرا زہرا دا ورا ابو بکر عمر عثمان دا مشیرا سنے دا پیرا محمد دا میرا نیوے بولیں دے زور نہ بولو سنے دا پیرا محمد دا ویرا تو لڑو بیٹھو بولو سارے حیالے دے نیوے سارے اچھے جل ویلے گال کیتے نے انہیں آخیا گال ہی وے حال دو زرا عورتیں نے ای زرا جلے ستار ویچے او پیسے کڈھن پیسے چاہتے حیدر ٹر پے عثمان کھڑ گئے ول سجس کاکا زرا چاہی ون جدا او زرا دے ون پے پیسے کڈھن پے کاکا پیسے کیوں پیا دے نہیں یار پتہ نہیں میں کدے قرضہ نہیں چار سکدا میں مقروض نہیں رہ سکتا جلے زرہ پسند نہیں بل پیسہ ہی واپس دینا پر میں نے زرہ ہی چاہی ون تے پیسے ہی چاہی ون نیوے بلے دے پہ زور نال زرہ ہی چاہی ون تے پیسے ہی چاہی ون اچھا بولو کہ سارے وہ یار پیسے کندہ گھنتے ہیں کہ چاندہ یو کچھ ہم نکاح ہوئے علی دا پیسہ ہوئے غنی دا کار دے رشتے بھی رائے بھی ابو بکر دیتی ہے تیری میری دھی نہ آئی رسول دی دختر نے ککھتر آئی اللہ دے جان سارے ایدی خاطر رسول اچھی کر دے ہن فرمے دے ہن فاطمہ تو بھی ذات منی فاطمہ تو میری جگر دا ٹکڑا ہی اللہ دے کہنے سارے تے کار یو ہے جنی چی سپارے قرآن دے ہی پڑھ دی آئی تے چی سیر دانے پی جن دی آئی
ہوں تو جلے میں نہ ڈسینا چھم تو کیویں ٹرے پیوے تھے اللہ سارا ہے بولا جلے بالے کو چھولی پہندی ہے آکو بغیر وضو دے کھیر نہ دیندی ہے یاسین تے کل ہو اللہ دے بغیر لوری نہ دیندی ہے جدہ چھولے میں سمیندی ہے قرآن پڑھ سمیندی ہے ہن میں پوچھدا جدہ ابا علی ہووے بولو سارے جدہ نانا نبی ہووے جدہ امجدی اما بتول ہووے بولے نہیں وے سارے جدہ پکا اصول ہووے چور سبحان بیٹھا دن تو سر ٹھولا رے ختم ہو میں مغد بیٹھا مرے نہ کوئی پرواہ نہیں پی تھی تسا ٹس تو مسی نہیں بیٹھے میرے پاس اللہ بر دی مستی تے تواڈے پاس ٹھول ہمدا اتھا وڈے لوکے دے قرآن سنتے تو کو گھر نہ آیا میں تے کشے وچ نہیں نہ دیوں تو کو مڑی پسینہ ہی نہ آندا چا تے ایک بندہ وی کو پیا کہے نے کوئی شہادت پر تے رواو میں کہ داں گا مری جے نہیں رو دے یہ شہادت تے کتھا رونا 72 حسین دا کٹھے کوئی نہیں دا کوئی لگے نہیں وے بولے دے سارے باقی میں کہ تو جو میں قاضی نے ہنجو وہنی نے ہنجو شنجو نہیں واہنا تھولا لے پکے جو قران پڑھی دا ویسی جو گوڑا کوئی چیز ہے تھی لے ویسی کہ میں کوڑ مارے باقی تسا تکڑے تھی وہ کھڑے اٹھائی رہا ہے میں تو والے سامنے کچھ کوشش کر رہا ہوں جو شجرہ نسب کی تعارف کرواواں اچا بولو حضرت علی دے نکاح تے سارے پہنچ گئے ابو بکر عمر گواہ ہیں انہیں دے کہنے بیتا رہے ابو بکر دا جو دا ڈھوئے دے عمر مسلح ودا چاہے دے انہیں دے بیتا رہے چکی مبارک ہتھے تے علی دی شادی ہے نبی دی دھی گھر پہ ہوئے دیے حضرت ابو بکر فرمائے نرما دی تے کملی والے کو نیر ہے میں پوچھے سہی جے رون جے دے جڑا دھیری پرنے دا رہے او نیر وہے دا رہے فرمایا نے ابو بکر اما ای واسطے پیارو نا میری دھی یتیم ہے میری دھی کو کون پوچھے سی ابو بکر کہے سی میری گھر والی جو غلام کھڑی ہے اللہ دی سالے دے نال او جو نانی تھیندی ہے زہرا کو علی دے گھر پہنچاون آپ ویتی انہے دے کہے سارے تسا گھبراؤ نا جی تسا یتیم ہو میں مجھے تے چینا تو دی دھی یتیم ہے میری گھر والی پچاون ویسی بولے دن سارے ہوں میں تے کن پوچھتا گھر بال بچے دشمنے کنے پٹھیندن یا سجنے کنے پٹھیندن نہیں وے بولے دے سارے کائے کنے پٹھیندن بیٹھے ہو یا اٹھی گیو میں آلے دن سارے میرے خیال اٹھی گیو یا تو کن نیندر آئی ہوتی ہے اللہ اندر میں سارے حنفی صاحب یہ چوہر بھی لینا اپنی آپ جوڑ دے پترن پچھو باندھا گیا جیلے گیا لہدا گیا لہدا گیا بولے دے جی سارے بیٹھا رہ گیا بیٹھا رہ گیا نہ تو آ سنیا عبد الخالق چلو عیسائی نہ تو گھر تک نیوے بولے دے سارے اے چودے رلے ہوئے لوگ بولے دے جی سارے دعوت میں کو کر خردن تے بلدار ہے جو پیچھے چودے باندھے تہن اللہ کرے سلامت ہو من حیاتی ہونے تے قبر دی مٹی نہ کھاونے خدا کرے وجود انہیں نہ تے میرا سالم اوے رہے نہ کیڑے کھاون نہ مکوڑے کھاون نہ قبر دے وٹھوے کھاون اللہ کرے جہنم حرام ہوئی تے جنت قیام ہوئی کہ اے جڑا دوائی جو بیٹھا مگدا ہی واسطے بیٹھا مگدا جو قرآن سن گیا کر حضرت علی المرتضی دا دور آ گئے بولے دے کہے سارے حضرت عثمان دا وقت آ گئے جلے حضرت عثمان دا وقت آ گئے حضرت عثمان تے بلوا زبردست روئے او سرکار دا مدینہ ہے بولے دے کہے سارے جدا سرکار دا مدینہ ہے حنفی سرکار دے مدینے حضرت علی پہنچ گئے ایویں دی چل پھرا عثمان نظر آکھے عثمان آکھے جی شیر یار آکھے بھی گال سننی میں تے کو ڈٹھے زبان مبارک تیری خوش کے پانی تیرا بندے عرصہ دراز تھی گئے قرآن نال تیرا پیار ہے حدیث نال تیرا وپار ہے درود تو تیری جان نثار ہے علی دری وسار ہے سامنے ستا ہویا یارے بولو سارے
داماد سید ابرار ہے، رقیہ ام کلثوم دا ور رے، آکھو سی قدر رے، محمد دا دل بر رے، ساڈا گوہر رے، بڑے دے نعرہ ہن جلے ایویں بیٹھے تھیا حیدر قرار فرمیندے یارا میرا دل تہدے تیرے کتے پانی بھرواں تے تلوار چاواں، ایویں گنبد خضرا دے سب محل مبارک دو اشارہ کرتے آ دے یار دا مدینہ نیوے بولے دے زور نال بولو یار دا مدینہ ہی علاوہ تے سارے یار دا مدینہ ہی یار دا مدینہ ہی خیال کریں یار دے مدینے وچ لڑائی نہیں کرنی میں جے ایمان آندا یار نال وعدہ کیتم زندگی ہووے یار دا شہر ہووے موت ہوے تو یار دا شہر ہوے حضرت علی آدے سی مشک نے دا پانی بھرے نا جیویں ہو سکدے تائیں تائیں پوچھے نا حسن حسین کو پارے تے کھڑے نا آپ تیرا کم کرے نا انہیں رو تے آدے وہ عثمان ہی جڑا پانی پی لے دا ہوے وہ عثمان ہی جڑا میرا نکاح پوے دا ہوے علی دل وچ سارے تیرے بڑے جے تیرے سامنے کھلن بولے دے کہہ دے سارے زور نال بولو تیری سالی دے پوترن بولے دے کہہ دے سارے تیرے پوترن کھڑن تھے حضرت عثمان فرمائے سلامت ہوئے سلامت ہو بال سامنے کھڑن حضرت علی پہنچ گئے جلے مشک بھریے نے مشک دے تلو تیر آئے پانی مشک پھٹ گئی ہے پانی وتی جل پے گئے علی پگ مبارک جل آئیے پگ مبارک لہا تے مشک تے بدھی تے جلے پگ سنی تھی گئی ہے ول کاسے پا دے کاسے دا یار ایک کم کری وہ کم کرا کہ یار پانی دیمی جا میرے یار کو پگ مبارک دیمی جا آخی لڑ کی تے تے حکم نہیں فرمایا میرے بڑے دے سارے پانی بھرتے علی کہہ نہیں آیا بڑے سارے میں مشک بھرتے آیا تے مشک پھٹ گئی ہے یہ نیر وہی کھڑا یہ پانی بھی بہتا ہوئے یہ پگ مبارک بنتے دے جا جلے پگ مبارک یہ حضرت عثمان تھوڑ مبارک صاف کیتن بی لیلہ فرمے دیے عثمان بڑا پریشان ہا 86 سال دی عمر ہے عمر رسیدہ جوان ہا حافظ القرآن ہا علی دل وچ سارے بلکہ یہ آنکھا جو جامع القرآن ہا علی دل وچ سارے عثمان ابن عفان ہا جلے ڈٹھے نے پریشان کیا کھڑے نیوے بڑے دے سارے بی بی نیلا پوچھے عثمان پریشان کیوں ہوئی وط نہیں دسیں دے ول بی بی آئیے بے جہارے خوش تھے بیٹھے ہم بی بی سین پوچھئے سیاں اگے پریشان ہاں اج چہرے انور تے مسکراہٹے آدھے نیلا مبارک کو بھی یار دا دیدار خواب یار فرمائے عثمان آ زبان مبارک تیری خشک تھی گئی ہے میں نبی تیری انتظار چاند دعوے سے میں پانی پلے سا میں کوثر دے پیالے دے سا میں تے کو سارے مزے دے سا بڑے دے کہنے میں سارے میں تے کو پانی پلے سا نیوے بڑے دے سارے حسن حسین پارے تے خیر مار کے سرنگ مارتے آتے حملہ چکی چلدی بڑے دے سارے ایک بندہ ہے محمد بن ابو بکر آتے ہی داڑھی مبارک کو حق رکھے آتے حضرت عثمان فرمائے دن داڑھی دا پتا ہے تیرا بابا جی نہ ہوئے ہاں میری داڑھی دی قدر نسے ایسا او داڑھی مبارک جے کو حضرت محمد کریم چم دے ہن علی دے کہنے سار عثمان وقت گئے پیا ہوا کہ بس ہن سی ختم میں کئی گال نکلنی جیلے حضرت عثمان تشریف فرمائن تے مارکا پہنچ گئن انہیں ہاتھ مبارک او قاتل منتے ایک چھری ماری ہے بولو سارے جیلے چھری ماری ہے نے ہنفی عثمان کیا بولے آکے دارے من جیلے ہاتھ کو کٹے دا پئی محمد دسے دا عثمان دا ہاتھ مبارک قرآن لکھے دا میں محمد دا منشی ہاں نیوے بلے دے سارے یہ قرآن لکھن والے ہاتھ دی توہین پیا کرے نہیں والوں نے قرآن کو پورتے چاہتے عثمانہ دے قرآن وفادارا بلے دے کہنے سارے میں چاہدہ یہاں جو تو نال ہوئے نیوے بلے دے سارے میں چاہتا ہاں جو تو نال ہوئے حضرت عثمان جیلے ور قرآن کو چاہتے قرآن چھاپی مبارک نال لینے تے ور قاتل حملہ کیتے بس یہ آیت قرآن دی ہے بلے دے سارے کہ بسم اللہ الرحمن الرحیم فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اچھا بولتا تھا ذرا شوق نہ بول
کئی دی گواہی احد دا میدان دے سی، کئی دی گواہی تبوک دا میدان دے سی، کئی دی گواہی خیبر دا میدان دے سی، کئی دی گواہی کئی جگ دا میدان دے سی۔ آخو علی دی شہادت دی گواہی خدا دا مصلی دے سی، حسین دی شہادت دی گواہی کربلا دا میدان دے سی، عثمان دی شہادت دی گواہی خود قرآن دے سی۔ نیوے پہ گلے دے ذرا زور نال بولو ول تفصیل میں حضرت علی دی واری آ گئی ہے، میں گال مکے دا وڈا حضرت علی دی واری نیندڑی بیٹھی ہوئے نا ہیں خواجہ صاحب انہیں کنے درائی ہیں، اچھا بولو ذرا زور نال بولو، میں خواجہ تفصیل نال بیٹھا بولے ول حضرت علی دی واری آ گئی ہے، کوفے دی جامع مسجد پہنچ گئے بولے دکھا جو آخو علی مکان دا غازی نا ہا، علی میدان دا غازی ہا، پاک نمازی ہا۔ نیوے بولے دے سارے اٹھ سال دی عمر دے اندر کو کلمہ نصیب سن، بتے کترے نہ کھڑے تے مواہد تلوار کتے کرے نہ کھڑے، اعلان کیتا کوئی ہے کافر جڑا میرے مقابلے آوے اج میں اودی گردن لہاواں، ایک بندہ آ گئے وہ آخیا ہے در تارے چ کون ہے، میں نے کیا آ گئی آخر میں دیکھتا مسلمان دا پہلوان کون ہے، نہیں ویڈے دیکھا میں دیکھتا نبی دا پہلوان کون ہے، انہیں کہا ادھر کو بادت دیکھی پہلے میرے نال چل، وہاں کہا ادھر کو جنٹلمین ہو سی کلف والے کپڑے ہو سی، اے پتا کہنا کبال دے سرانے تے سندا جمے دے کھانے کھندا پلے دے کاج وسار ترے ترے دی فاقے دی حالت حسین دا ابا جان گزرے دا، انہیں جو لڑی کہ یار گال ہی الے دن میں سارے اچھا بولتے سارے علی نال پات گال کری پہلے میرے نال گال چکر، ایویں حضرت علی جس ویلے آ دن سامنے وہ پہلوان دیکھتا تھے چوہرا زندگی کرو رکتا کری، وہ کہ وہ شریف آ زندگی جی ہے ہوں دے رہا تے قربان کی تھی کرا جیدا را سا تا غادیا مروے سا تا شہیدا تو جی دے مردود تے موئی مردود آلے دے کر بیتا، افغانستان دے طالبان جو سارے ختم تھی گن بولے دے کر بیتا، میں پوچھتا جیت طالبان دیے یا امریکہ بےمان دیے، زور نہیں پھر بولے دے پیسہ رہے حسین دا بہتر جو کچھ گئے جیت حسنین دیے یا یزید، زور نال بولو جیرے حسین یو ہے آخو باقی نہ آخو جیت کے دیے زندہ باد کے کوا دو، شہید زندہ ہوں دن کے کہیں نہیں ہوں دے، بلکہ حدیث پاک دے الفاظ دا دفعہ شہید کو قبر پوچھا وے دے شہیدا او جنت جنہ ری پیا وانجنی، او جنت جنہ ری پیا وانجنی، اچا بولو تا سارے او جنت جنہ ری پیا وانجنی، او جنت جنہ ری پیا وانجنی، او ماکھی دی نہر، او شرابن تہورا دی نہر، او کھیر دی نہر، او پانی دی نہر، او دیکھ نہ بیا نے نی نہ ٹھیکے نی نہ موگے تے لڑنے نہ پلی تے لڑنے نہ کسا کھٹنے نہ پانی لاونے نہ کھٹائی کرنی ہے نہ پرائی زمین ملنی ہے، او دیکھنے ہی چار ہیک ہیک بندے کو ملیا کھڑن، ستر ہور تیری خدمت واسطے بیٹھیے جنت تیری خاطر سجائی کھڑا، شہید آدھے سہی میں نہیں ویدا اللہ دے کیوں نے ویدا دے سما اقتل سما ہویا ول قتل کیتا ونیا ول زندہ تھی وا ول قتل کیتا ونیا ول زندہ تھی وا، اوے میدان کربلا ہوئے اوے میدان مدینے دا ہوئے اوے بازو کٹے ہوئے ہوئے اوے عباس دا گھوڑا خالی ہوئے اوے اصغر پیاسا ہوئے اوے اکبر دی جوانی ہوئے اوے قاسم دی جوانی ہوئے اوے حسنین دی نماز ہوئے اوے خدا دا قرآن ہوئے اوے مسلم دی جوڑی ہوئے اوے مسلم دے بال ہوئے نیوے بڑے دے بیتارے اوے وقت جم مسجد ہوئے اوے دریاوے تے پابندی ہوئے اوے پیاسے ہوں شہیدہ ون ون اور جنت داخل تھی آدھے ربا جنت جہوراں تے غلمان مل دن شہادت تے رحمان مل دن نیوے بلے دے پہ زور نال
شہادت رحمان ملتے الے دیکھا سال شہادت رحمان ملتے سب شہادت کا مزہ آدھے جو تیرا دیدار تھی نے اللہ فرمائے شہید آ کس نہ لکشا میں تے کڈی رات دیدار کروے سا میں پوچھ لا شہید واہ دے دا دین کہ ہائے دے دا دین جڑے حسین یو ہے بولو باقی نا واہ دے دا دین کہ ہائے دے دا دین حضرت علی جلے کافر دی گردن وٹھیے جی کافر دی گردن وٹھیے نے تے کافر چاہ دے یہ شکست ملی آج مجھ کو پہلی بار ہے میں سمجھ گیا ہوں کہ تو حیدر کرار ہے حضرت علی فرمائے تو علی سے لڑ سکے تیرا غلط امداد ہے تو پھدی ہے کفر کی علی اسلام کا شہاد ہے آخر میں کو بے مانا آوارا سمجھی نیویں بولے پہ سارے لڑتے پلتے ایک کافر تھوک جا سکتی حضرت علی تے حضرت علی اپنا وار چھوڑ دی جلے چھوڑ دیتے رہے کافر آ کے میرے وار تلے ہوئے ہاں میں نہ چھوڑا ہاں تے اپنا وار کیوں ختم کیتے وہ آخ یار تھوک سٹی میرے اتنے کبڑی جہاں میرا رب پوچھا آخیا اپنی خاطر لڑی یا میری خاطر لڑی میں اپنی خاطر نہیں لڑتا ہوتا میں یار دی خاطر لڑتا ہونا الے دیکھا سارے ساری لڑائی بھی یار دی خاطر الحب للہ والبغض للہ ساری دشمنائی اللہ واسطے ساری دوستی بھی اللہ واسطے بولے دیکھا سارے مہی واسطے تے کو معاف کر دیتے بلا میں تیری خدمت ترس کر دے ماں یہ کون لیے یہ کو حضور دعا مانگتے فرمائیں اللہم لا تمتنی حتی ترے علی علیا اے اللہ میں محمد وہتی رخصت نہ تھی ماں میں کوہتی وفات نہ آوے جیتی میں اپنے علی کو خیر و عافیت نال نہ دیکھا اللہ میں کو خیر و عافیت نال دکھاویں یہ بندہ کوفے دی جامع مسجد گیا کھڑے تے نماز نہیں تھی اس بولے دن میں سارے تے قاتل حملہ کیتے حسن پہنچ گئے حضرت علی فرمائے او حسنین جی سائیں ون پتر شربت بڑا وا حسنین فرمائے شاید آپ پیندے ہو سن الے دے کہنے میں سارے انہیں آپ نہ پیمنا ہا نہیں بولے دے سارے انہیں آپ نہ پیمنا ہا وہ تو قاتل کو پلانا ہا تے قاتل دی بد قسمتی جو نہیں سی پیتا جے پی پندا تے جی پندا نیوے بولے دے سارے جی پی ویندا تا جی ویندا حضرت علی قاتل کو سر تے فرمایا قاتل شربت پی حسین آدے ابا کدی قاتل کوئی شربت پیلین علی آدے ہم وفا کرتے رہے وہ دغا کرتے رہے دونوں اپنے فرضوں کو ادا کرتے رہے ساری وفا دی عادتیں اچھا بولو تو سارے انہیں دی جفا دی عادتیں پترا مت وقت آئی ہر کو پانی پلاوی اپنے نال پلاوی اپنا پانی بند تھی ونی کوئی فرق نہیں بولے تو کہہ جائے سارے ماں کے کھیر دا حق ادا کریں میری نسل ہون دا حق ادا کریں میرا حلالی پترا میرا دلیر مجاہد مواہد صابر شاکر بچہ تیرے اتنے وڈے پار آنے بولے تو کہہ جائے سارے لاشے دے امبار حسن تے مدینہ مقدس دی سرزمین چھوڑنی ہے تے کربلا دے جنگل وچ ملنے تو مسجد نبی تے مونڈھے تے وہن والا تے رہے تے تبے تے قران دی بازی لاونی ہے تے وڈا خرچہ کرنے تے دا وڈا خرچہ تھی ونے ہائے وے ایمان نال دسا ہاں جڑے جوان مر ویندن ول ہنے دے مقابلے دے جوان لبدے ہونن نیویں بولے گئے لبدے ہونن تے او 72 کے جھکاری جنہیں جب سمن والے جہی بھی خالی ہو سن بولے دکھائی بھی سارے چھول والو بے درد ہو ذرا دیکھو میری ہو سن تے کھیر پیون والے نہ ہو سن چھولے ہو سن تے خواجہ لوڑے گھنن والے نہ ہو سن مسلے ہو سن تے نماز پڑھن والے نہ ہو سن جڈا بی بی گئی ہو سی جماعت ہو سی جتا ولی ہو سی ایک بیمار دی ساتھ ہو سی نیوے بولے دے زور نال بولو وقت کوئی نہیں میں تے کو کربلا دی تاریخ گھر بنیا میں عبد الکلام آزاد دا رحمت اللہ علیہ دا شہادت نامہ تے کو سنا وہا مولا عبد الکلام آزاد لکھ دن جو حب آل محمد تو فارغ ایمان تو خارج ہے اسلام تو فارغ اللہ کرے صحابہ بیت دی محبت نصیب ہو بھی اچھا بولو دکھا رہا زور نال بولو ساری تربیت حضرت علی کو پہ چی ہوئی ہے حضرت علی حسنین کو پہ دے دن اچھا بولو دکھا رہے میرا زہر میں شہید حسن سین
ਬਲ ਆਪ ਜਵਾਨ ਤਿਆਰੀ ਕੀਤੀ ਸਰ ਵਕਤ ਗੱਡੀ ਸਟੇਸ਼ਨ ਤੇ ਪਿਆ ਨੇ ਨਾ ਫੁੱਲਵਾ ਲਓ ਜਲਦੀ ਤੁਹਾਡੀ ਜਾਨ ਛੋੜੇ ਨਾ ਪਿਆ ਬਾਰਾਂ ਵਜੇ ਦਾ ਪਿਆ ਤੁਹਾਨੂੰ ਰਜੇਂਦਾ ਪਿਆ ਜੰਨਤ ਦੀ ਦੁਆ ਕਰੇਂਦਾ ਪਿਆ ਜਹਨਮ ਕਿਤੇ ਮਾਫੀ ਦੇ ਹੱਥ ਉੱਠੇਦਾ ਪਿਆ ਯਾਰੇ ਕੋ ਭਜੇਂਦਾ ਪਿਆ ਆਪ ਨੀ ਵੇ ਬੁਲੇ ਦੇ ਹੋਰ ਮੇਰੇ ਖਿਆਲ ਛੋਰੇ ਦੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਰਹੀ ਹੈ ਕੁਝ ਪੱਥਰ ਹੋਏ ਲੋਕ ਜਿਵੇਂ ਗੁੜ ਚੜ ਵੇਂਦੇ ਠੀਕ ਹੈ ਨਾ ਹੁਣ ਵਾਕਿਆ ਇਹ ਤਾਰੀਖੀ ਥਿਆ ਤਾਹਮ ਇਹ ਤਹੋਸੀ ਜੋ ਅਜ਼ੀਮ ਸਾਨ ਰਿਹਾ ਹੈ ਜ਼ੁਲਮ ਤਹੇ ਇਹ ਜ਼ੁਲਮ ਕੋ ਆਖਰ ਬਿਆਨ ਤਾਂ ਕਰਨਾ ਹੁੰਦੇ ਕਿ ਕਾਹੇ ਨੀ ਬਿਆਨ ਕਰਨਾ ਹੁੰਦਾ ਅਲਾਓ ਸਾਰੇ ਨਾਜਾਇਜ਼ ਤਾਂ ਨਹੀਂ ਹੁਣ ਤੁਹਾਨੂੰ ਜੋ ਮੈਂ ਆਖਾਂ ਕਿ ਤੁਸਾਂ ਇਹ ਮੁਹਰਮ ਵਾਲੇ ਇਹਦੇ ਖਰਚਾ ਕਰੋ ਤੁਸਾਂ ਬੜਾ ਖਰਚਾ ਕਰਨੇ ਮੈਂ ਉਹਦੇ ਹੋਵਾਂ ਤਾਂ ਕਿਆ ਖਰਚਾ ਕਰਾਂ ਹਾਸਿਲ ਬੰਦ ਪੀ ਆਪਣਾ ਮਰ ਵੰਜੂ ਹੋ ਜਾ ਭਲਾ ਖਾਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਉਹ ਕਹਿ ਨਾ ਪੁੱਛੇ ਰਾ ਕਿਹਨੂੰ ਆਈ ਤੂੰ ਤਾਂ ਪੁੱਛਦੀ ਇੱਥੇ ਕੁਦ ਮੱਕੇ ਮਦੀਨੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੁਣੇ ਨੂੰ ਸਾਡਾ ਸਾਹਿਬ ਉਹ ਕਹਿ ਨੀ ਪੁੱਛਦੇ ਟਿੱਬੇ ਤੇ ਜੋ ਖੜੇ ਹੋਵੋ ਨਾ ਇੱਥਾ ਮੈਂ ਬੰਦ ਪੜ੍ਹਾਂ ਤਾਂ ਤੂੰ ਬੰਦ ਦੀ ਜਾਇਜ਼ ਹੋ ਸੀ ਇਹ ਵਾਲੀ ਆਖਣ ਮੌਲੀ ਬੇਈਮਾਨ ਵਾ ਇਹ ਬੰਦੇ ਨੇ ਕੀਮਤ ਲੱਗਦੀ ਹੈ ਪੈਸੇ ਲੱਗਦੇ ਇੰਨੇ ਮੇਰੇ ਕੋਈ ਟੂਡੀ ਦੀ ਚਾਬੀ ਤਾਂ ਨਹੀਂ ਦੇਵਣੀ ਮੇਰੇ ਕੋਲ ਤਾਂ ਟੂਡੀ ਦੇ ਕਿਰਾਏ ਦੀ ਉਮੀਦ ਕਰੀ ਮੈਂ ਕਿਹੜੇ ਬੰਦ ਪੜਾਂ ਇਹ ਆਖਣ ਉਹ ਬੰਦ ਦੀ ਚਾਹੀ ਬਣਦੇ ਆਪ ਹੀ ਲਾਡੂਆਈ ਸਾਰੀ ਜਾਨ ਛੋੜ ਦੇ ਹਲੇਂਦੇ ਨੀ ਵੇ ਸਾਰੇ ਸਾਰੀ ਹੈ ਅੱਛਾ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਿਆ ਕਰੇ ਨਾ ਕਿਰਾਏ ਕੋ ਛੋੜੋ ਮੈਂ ਇਹਨੇ ਨਾਲ ਵੀਹ ਗਾਲ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਮੈਂ ਅਦਰੋ ਈਮਾਨ ਬਿਠਾ ਦਾ ਇਹ ਮੇਰੀ ਨੀਅਤ ਕੋ ਨਾ ਦੇਖਣ ਖਾਜਾ ਸਾਹਿਬ ਅੱਲਾ ਕੋ ਹਾਜ਼ਰ ਨਜ਼ਰ ਕਰਤੇ ਬਾਬੂਜ਼ੂ ਹੋ ਕੇ ਆਦਾ ਪਿਆ ਜਿਹੜਾ ਤਜਵੀਜ਼ ਨੇ ਕੋ ਮੈਂ ਦੱਸੇ ਨਾ ਇੱਕ ਦੇ ਸਨ ਤੇ ਦਾਹ ਦਾਹ ਈਸਾਈ ਤੇ ਸੱਤਰ ਆਖਰਾ ਦੇ ਔਰ ਇਹਨੇ ਦੇ ਪੈਸੇ ਮੈਂ ਜ਼ਾਇਓ ਨਹੀਂ ਕੀਤੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਆਖੋ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਆਮਿਨ ਮੈਂ ਇਹ ਛਾ ਦੀਨ ਦਾ ਕਿੱਲਾ ਤੇ ਮਰਕਦ ਫਾਜਾ ਹੋਇਆ ਦਿਖਾਵਾਂ ਇਹ ਦਿਖਾਵਾਂ ਜੋ ਮੇਰੀ ਮਸਜਿਦ ਸਹਿਨ ਥੋੜਾ ਹੈ ਲੇਕਿਨ ਆਲਾ ਕਿਸਮ ਦੀ ਸ਼ਹਿ ਆਖੋ ਮਸਜਿਦ ਆਲਾ ਹੁੰਦੀ ਆਲਾ ਸਾਰੇ ਹੁਣ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਲੂਬਾਰ ਮੇਰੇ ਆਲਮ ਥੀ ਚੁਕਨ ਲੂ ਫਤਰੀਜੇ ਮੇਰੇ ਕਾਰੀ ਥੀ ਚੁਕਨ ਇੱਕ ਪੁੱਤਰ ਮੇਰਾ ਹਾਫਿਜ਼ ਬਣਨ ਵਾਲਾ ਹੈ ਛੋਟਾ ਬਾਲ ਹਾਲੀ ਬਾਰਵਾਂ ਸਿਪਾਰਾ ਤੇਰਵਾਂ ਪੜਦਾ ਪਿਆ ਇੱਕ ਪੁੱਤਰ ਮੈਂ ਨਾਲ ਕੀਤੀ ਉਹਦਾ ਵੱਡਾ ਤਕੀ ਉਹਦਾ ਕਰੇ ਸਤਾਰ ਹੰਪੀ ਕੋ ਕਸਬੀਆ ਪੁੱਛੋ ਉਹ ਸੋਹਣਾ ਹੈ ਬੜਾ ਜਜ਼ਬਾਤੀ ਤੇ ਦਿਲੇਰੇ ਆਪੋ ਅੱਲਾ ਦਿਲੇਰੀ ਨਸੀਬ ਫਰਮਾਵੇ ਅੱਲਾ ਗੈਰਤ ਨਸੀਬ ਫਰਮਾਵੇ ਅੱਲਾ ਉਲਮਾਏ ਦਿਓਬੰਦ ਦੇ ਮਿਸ਼ਨ ਦੇ ਮੁਤਾਬਕ ਚੱਲਣ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਵੇ ਅੱਲਾ ਜਮੀਅਤ ਨਾਲ ਮਿਲ ਤੇ ਕੰਮ ਕਰਨ ਦੀ ਤੋਫੀਕ ਬਖਸ਼ੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਰਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਤਸਕਾ ਸੁਣੇ ਨਾ ਤੇ ਮੈਂ ਇੱਕ ਦਰਖਾਸਤ ਕਰੇ ਨਾ ਅੱਲਾ ਤੇ ਕੋਈ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਮੈਂ ਇੱਕ ਅਰ ਜ਼ਮੀਨ ਦਾ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਫਿਰਨਾ ਆ ਆਖੋ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਜ਼ੋਰ ਨਾਲ ਹੁਣ ਛੂਹਰਨ ਬਾਕੀ ਵੱਡੇ ਕਹਿ ਨਹੀਂ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਜ਼ੋਰ ਨਾਲ ਕੋਈ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਇਵੇਂ ਤ੍ਰੀ ਆਦਮੀ ਉੱਠੀ ਖੜੋ ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਮਾਲ ਅਸਵਾਵੇ ਬਰਕਤਾ ਫਰਮਾਵੇ ਇਹ ਮਹੀਨਾ ਹੀ ਨੇਖੇਵੇ ਮੁਹਰਮ ਉਲ ਹਰਾਮ ਦੇ ਜਹਾੜੇ ਹਿਨਵੇ ਇਹਦੇ ਉੱਤੇ ਖਰਚਾ ਤੇ ਕਰੋ ਤੇ ਕਈ ਬੰਦੇ ਦੀ ਯਾਦਗਾਰ ਵਾਸਤੇ ਸਾਲ ਸਾਹਿਬ ਆਖੋ ਮੌਲਵੀਆ ਅਸਾਂ ਇੱਕ ਸੌ ਰੁਪਿਆ ਮਦਰਸੇ ਦੀ ਕਿਸ਼ਤ ਵਾਸਤੇ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਹੈ ਤੂੰ ਜਾਣ ਤੇ ਨੀ ਨੀਅਤ ਜਾਣੇ ਤੇਰਾ ਕੰਮ ਜਾਣੇ ਅਸਾਂ ਪੇਸ਼ ਪੇ ਕਰਨੇ ਹੈ ਅਸਾਂ ਤੈਨੂੰ ਉੱਤੇ ਖਰਚਾ ਪੇ ਕਰਨੇ ਹੈ ਤੂੰ ਆਪਣਾ ਜਵਾਬ ਆਪ ਦੇਵੀ ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵੀ ਤੇ ਸਲਾਮਤ ਹੋਵੇ ਜਿਵੇਂ ਆਪ ਆ ਤਾਂ ਮੈਂ ਤੇ ਕੋਈ ਸ਼ਹਾਦਤ ਪੇਸ਼ ਕਰਾਂ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਪਹਿਲ ਕਰਦੇ ਆਖੇ ਸੌ ਮੈਂ ਦੇਣਾ ਉਬਾ ਕੇ ਪੰਜ ਸੌ ਮੈਂ ਦੇਣਾ ਉਬਾ ਕੇ ਹਜ਼ਾਰ ਮੈਂ ਦੇਣਾ ਉਬਾ ਕੇ ਸੌ ਮੈਂ ਦੇਣਾ ਮੈਂ ਤ੍ਰੀਹ ਆਦਮੀ ਦੀ ਦਰਖਾਸਤ ਕੀਤੀ ਹੈ ਜਿਹੜੇ ਇੱਕ ਸੌ ਰੁਪਏ ਵਾਲੇ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਵਾਸਤੇ ਮਦਰਸੇ ਵਾਸਤੇ ਉੱਠੀ ਕਰਨ ਔਰ ਕਾਲਜ ਚੌਕ ਦੇ ਨਾਲ ਪਲਾਟ ਦੀ ਬਾਤ ਕੀਤੀ ਸੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹਦੀ ਕਿਸ਼ਤ ਭਰਨੀ ਹੈ ਖੁਦਾ ਤੁਹਾਨੂੰ ਅਜਰ ਅਜ਼ੀਮ ਅਤਾ ਕਰੇ ਸੀ ਤਕਰੀਬਨ ਉਹ 18 ਲੱਖ ਦਾ ਪਲਾਟ ਬਣਦੇ ਮੈਂ ਏਰੀਆ ਦਾ ਤੁਸੀਂ 18 ਲੱਖ ਭਰੋ ਕਤਰੇ ਕਤਰੇ ਨਾਲ ਦਰਿਆ ਬਣਵੇ ਸੀ ਸਮੁੰਦਰ ਚ ਪਾਣੀ ਵਹਿਜੁਲ ਸੀ ਬਲ ਫੈਜ਼ਯਾਬ ਸੀ ਸਨ ਤੁਹਾਡੇ ਲੋਕ ਅੰਧੇ ਮੁੰਧੇ ਵੀ ਇਹਨੇ ਮਦਰਸੇ ਚ ਫਾਰਕ ਕੀਤੇ ਅੱਜ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਰਸੂਲ ਦੇ ਮਿੰਬਰ ਤੇ ਆਏ ਬੈਠੇ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਪਹਿਲ ਚੱਕਰੇ ਕਿ ਮੋਲੀ ਸਾਹਿਬ ਤੇਰੀ ਕਦਰ ਕੀਤੀ ਸੀ ਤੇਰੀ ਆਵਾਜ਼ ਤੇ ਲੱਭੇ ਕੀਤਮ ਮੁਸਾਫਿਰ ਦੁਆ ਮੰਗਸੀ ਅੱਲਾ ਕਬੂਲ ਕਰ ਗਏ ਸੀ ਜਲਦੀ ਉੱਠਣਾ ਨਹੀਂ ਆਲੀ ਮੈਂ ਹਰੀਦਾਰ ਕਰਨੀ ਹੈ ਜਰਾ ਉੱਚਾ ਬੋਲੋ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਤੇ ਦਰਖਾਸਤ ਚੱਕ ਕਰਨਾ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਤਾਮਣ ਵਾਸਤੇ ਉੱਠੀ ਖੜਾ ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਮਹਾਰਸਮਾ ਵੀ ਮਾਂ ਨੇ ਫਰਕਤ ਆ ਕਰੇ ਸੀ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੇ ਬਾਅਦ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਮੈਦਾਨ ਆ ਗਏ ਜਰਾ ਉੱਚਾ ਬੋਲੋ ਜ਼ੋਰ ਨਾਲ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਹੀ ਔਖੀ ਸੀਗੀ ਸਾਰੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਹੀ ਔਖੀ ਸੀਗੀ
شوم نے آخیا شومنی تو تا کیوں چہرہ وٹی یا کوئی راہ خدا دے دتی یا کوئی پیسہ سٹی شوم نے آخیا شومنی کو نہ کوئی راہ خدا دے دتم نہ کوئی پیسہ سٹم پھول والے کو پیسے دے دے چھو تو چہرہ وٹم کہیں کو دیکھ چہرہ تو اللہ راضی ہو بھی تو میں عرض کیا کرے گا حضرت حسین جس ویلے میدان تے آئے میدان تے آون دے باہر جوان دے فوج دے کئی پہلوان ختم تھی جن کئی پہلوان ختم تھی چکے کنہیں پہلوان نے دشمنے کو فنار کر دیتے دشمنے کو ختم کر دیتے دشمنے دے تیرے دی برسات کر دیتے نے جیلے جوان دی آخری واری آئی ہے انہوں نے 66 زخم ہو چکا ہا نمازی نماز کھڑا پڑھ رہا نمازی نماز پڑھتے میں نے فرمائے شی میرا وقت کہہ رہے ہیں اللہ آپ سب دوستوں سے گزارش ہے کہ ہمارے اس چینل کے ساتھ جڑے رہیں اور ان علماء کرام کے بیانات کو آگے بھی شیئر کریں. آپ سب دوستوں کا بہت شکریہ. ملتے ہیں ایک نئی ویڈیو کے ساتھ. تب تک کے لیے اللہ حافظ. پاکستان پائندہ باد.